الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا ومولانا هادينا ومرشدنا محمد المصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اے پکھے عذاب اے بند کر دیو جی تو پکھے ذرا کوئی ادھے گھنٹے واسطے بس بند کر دیو انہاں دی ہوا جڑی نا ڈسٹرب کر رہی توجہ میری طرف وہ آئے جن کے آنے سے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر تیرے غربت کا دام رحمت پروردگار آئی اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کائنات پیغمبر رحمت
رحمتِ کل ہادی سبل فخر الرسل میرے اور جناب دے پیارے آقا پیر و مرشد رہبر و رہنما امام الہدا امام الانبیاء فخر انسانیت محسن اعدا یعنی پتھر مارنے والوں کو بھی دعائیں دینے والے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ یقین جانو ایڈے والہانہ اور ایڈے محبت بھرے انداز نال درود پاک پڑھے آئے نا ساریاں تھکاوٹاں ہیج ہو گئی ہیں رفعی ہو گئی ہیں. انج لگتا ہے کہ جو میں حشاش بشاش تازہ بتازہ ہو گئے ہیں. درود پاک دی اتنی برکت ہے. انج درود پڑھ دے ریا کرو درود پڑھیا کرو مگر مسنون پڑھیا کرو. اسی یہ نہیں کہندے کسے ملہ دے بنائے درود نو پڑھ کسے مولوی دے بنائے درود نو پڑھ. اسی کہنے کہ درود او پڑھ جڑا عرشاں تو فرشاں تے نازل ہویا اس درود نو پڑھ. اللہ اکبر کبیرہ. بلا تمہید بات شروع کریے. میں اللہ دا قرآن پڑھیا. تھوڑی جی آواز وسل کٹا دے دا میری آواز اپنی تیز تھوڑا جی وسل کم کرو. اللہ سبحانہ وتعالی نے اپنی پاک کلام اندر آقا علیہ السلام دے بارے اندر میرے نبی دی آن دی آنے دا مقصد میرے نبی دی بعثت دا مقصد بیان فرمایا اور میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی تربیت فرمائی. صحابہ دی تعلیم و تربیت بڑا اہم مسئلہ. میں جدوں دا ایتھے آیا میری 8-10 لوگاں دے نال گفتگو ہوئی جدے چوں میں اخذ کیتا کہ تعلیم و تربیت دی بہت زیادہ ضرورت ہے. تعلیم و تربیت اللہ دے قرآن نے اس بات نو بڑے خوبصورت انداز دے نال بیان فرمایا. میرے نبی دا صحابہ نو سمجھانا صحابہ نو پڑھانا صحابہ نو لکھانا انہاں دے تزکیہ کرنے انہاں نو اندروں تے باہر پاک فرما دینا. اللہ اکبر کبیرہ. اللہ سبحانہ وتعالی نے انج نقشہ کھچیا. سیرت النبی دے وچوں میں اج موضوع بیان کرانگا سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا او دے اندروں ویعلمہم الکتاب والحکمہ. اللہ اکبر کبیرہ. میرے تیرے پر رحمت پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا. اللہ کریم نے فرمایا اللہ سبحانہ وتعالی نے فرمایا اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میرے نبی جی قرآن پڑھ کے سناؤ تاکہ انہاں دی تعلیم و تربیت ہو سکے. اللہ اکبر. اللہ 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 دا قرآن آگیا اینا فرمایا لقد من اللہ علی المؤمنین مومنات احسان عظیم ہویا. اللہ اکبر کبیرہ. اذ بعث فیہم رسولا من انفسیہم. اللہ اکبر. فرمایا اللہ نے انہاں دے وچوں یعنی تہاڈے وچوں ایک رسول مبعوث فرمایا اینا من انفسیہم. ایدا ترجمہ سمجھ دیا جانا. بعض بندے کہندے نے نبی ساڈے ورگا نبی تہاڈے ورگا ساڈے نفوس جیسا نا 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 ویریا انج ترجمہ نہ کیتا کر. ایتھے بشریت مثلیت دے اعتبار نہ لے. اگر میرے نبی دی رفعت دی بات ہوئے گی میرے نبی دی عظمت دی بات ہوئے گی میرے آقا علیہ السلام دے مقام و مرتبے دی بات ہوئے گی تے انج بند ہوئے گا کہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. اللہ اکبر. بشریت مثلیت اعتبار نال او نبی میرے تواڈے جیسا سارے دے سارے چنگے تے نیک لوگ رل جان. اللہ دی پوری خدا خدائی دے چنگے چنگے تے بہتر بہتر لوگ مل جان سارے مل کر کے آمنہ دلال دے نالین پاک دی دھول نہیں ہو سکدے. اللہ اکبر. اللہ اللہ. بشریت مثلیت اعتبار نہ لینا. فرمایا میرے نبی جی
اللہ اکبر اللہ فرمایا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ فرمایا میرے نبی جی انہاں دی تعلیم و تربیت کرو انہاں نوں پڑھاؤ لکھاؤ بڑی دنائی دے نال کتاب نال بڑی دنائی نال بڑی محبت نال بڑے پیار نال بڑے اخلاق نال میرے نبی انجیلا دی تربیت فرماؤں دے نے لیکن اللہ کریم نے فرمایا فرمایا ہوا کانو من قبل لفی ولا عالم مبین فرمایا ایدے تو پہلے تے تسیں وعدے گمراہیاں دے اندر ظلمتاں تے زلالتاں دے اندھیریاں دے اندر تسیں ایدے تو پہلے اجڑاں والی زندگی گزار دے سو نہ تہانوں ماں دی تمیز نہ تہانوں بہن دی تمیز نہ بیٹی دی محبت دا پتا نہ بیٹے دے نال شفقت دا پتا نہ چھوٹیاں نوں بڑے دی عزت دا پتا نہ تسیں تے گٹا ٹوپ اندھیریاں دے اندر زندگی گزارنے والے میں اپنا نبی مبعوث فرمایا نورِ ہدایت بنا کر کے بھیجیا رحمتِ عالم بنایا شفیعِ مجسم بنایا اللہ اکبر کبیرہ نبیِ مکرم بنایا عزت والے نبی اللہ اکبر کبیرہ میں اپنے نبی نو اللہ فرمایا ایسیاں عزتاں تے رفعتاں عطا فرمائیانے نا کہ جڑی عزت جڑی رفعت میں حضور تو پہلے کسے نو نہیں عطا فرمائی اللہ اکبر اللہ اللہ لیکن میرے نبی جی اللہ نو کرنا کیے اللہ نو سمجھانا کیویں اللہ دی تربیت کیویں کرنی ہے وَيُزَّكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ والحکمہ فرمایا کتاب و حکمت دنال ایدی مثال انج دے کر کے جاواں ایتھو گل شروع کراں اللہ اکبر اللہ اللہ حدیث دی کتاب صحیح ابن ماجہ دے اندر روایت موجود ہے میرے تیرے پر رحمت پیغمبر علیہ السلام توجہ توجہ میرا ویر سونا بڑی محبت نال بات سنو اللہ عمل دی توفیق عطا فرمائے میرے آقا علیہ السلام ایک دفعہ باہر بازار اندر حضور بازار اندر گئے ہوئے نے نال میرے نبی دے سنگی ساتھی پیارے ابو بکر رضی اللہ دا صداوہ بلند کر ذرا ایک مرتبہ پھر کہہ ذرا رضی اللہ تعالیٰ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نال موجود نے نا اللہ دے نبی نال جا رہے نے نا سامنے ایک بندہ آ جاندہ ہے جیڑا پیارے ابو بکر دے نال بد کلامی شروع کر دیندہ ہے لان تان تے گالیاں دینا شروع کر دیندہ ہے نا پیارے ابو بکر خاموش رہن دینے نا کیونکہ میرے حضور بڑے نے حضور ابو بکر کلوں کدرے بڑے نے جدو بڑا ہوئے تے بڑے دا حق بندائے او دے سمنے اپنی زبان بند رکھی جائے او دے سمنے اپنا سر جھکا کے رکھیا جائے او دے سمنے اپنی آواز پست رکھی جائے اللہ اکبر اللہ اللہ حضرت ابو بکر چپ کر کے خموش کھڑے ہوئے نینا اے بندہ ابو بکر نو اے میں ود ود کے آندہ ریا پیارے ابو بکر دیا گلنا دا جواب نہیں دے رہے نے اے نو کچھ نہیں آکھ رہے نینا لیکن میں گلنا بھی عمل دا رد عمل ایکشن دا ری ایکشن یعنی عمل دا رد عمل تے ہویا کردہ گینا جدو تسی کسے نو دبائی جاؤ گے جدو تسی کسے نو زیادتی کی تی جاؤ گے جواب اندرے تے آکھے گا او بھئی بندے دا پتر من اے تے آکھیا جاندہ ہے کہ پیارے ابو بکر نے نو جواب دینا شروع کیتا مت ذہن اندر خیال رکھے آجے کہ پیارے ابو بکر نے اس بندے دیا گالان دا جواب گالان اندر دیتا ہوئے گا نا میں انبیاء دی جماعت تو بعد رفع زمین تے نظر مارنا ہوں تے میں نو پیارے ابو بکر تو بعد فضیلت والا بندہ کوئی نہیں نظر آندا
ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਗਾਲੀਆਂ ਵਾਲੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ, ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਲਾਂਗ ਤਾਨ ਕਰਨ ਵਾਲੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਬਸ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਹੋਏਗਾ ਨਾ ਉਹ ਮੀਆਂ ਬੰਦਾ ਬਣ, ਬੰਦਾ ਬਣ ਖਿਆਲ ਕਰ ਜ਼ਰਾ, ਯਾਨੀ ਸਿਰਫ ਇਹਨੇ ਉਹਨੂੰ ਰੋਕਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਪਹਿਲੇ ਅਬੂ ਬਕਰ ਬੰਨੇ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕੁਰਾਉਂਦਿਆਂ ਹੋਇਆਂ, ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਅਬੂ ਬਕਰ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਕੰਡ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਛੋੜਿਆ, ਜਲਦੀ ਨਾਲ ਦੌੜ ਕਰਕੇ ਅੱਗੋਂ ਦੀ ਆਏ ਨੇ, ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਉਹ ਮੈਂ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਸਿਰਫ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਤੇ ਦਰਬਾਰੇ ਨਬੂਵਤ ਤੋਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੰਡ ਹੋ ਗਈ। ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਸਿਰਫ ਬੋਲ ਜ਼ਰਾ ਸਿਰਫ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਤੇ ਨਬੀ ਦੀ ਤਰਫੋਂ ਕੰਡ ਹੋ ਗਈ। ਤੇ ਜੇ ਤੂੰ ਅੱਜ ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਦੀ ਤੌਹੀਨ ਉਹ ਅਹਾਨਤ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ ਤੂੰ ਇਹਨੂੰ ਟੋਕਿਆਂ ਤੇ ਕੁਹਾੜਿਆਂ ਦਾ ਮੰਬਾ ਤੇ ਮਰਕਜ਼ ਬਣਾ ਲਵੇ, ਤੂੰ ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਨੂੰ ਗਾਲਮ ਗਲੋਚ ਦਾ ਮਰਕਜ਼ ਬਣਾ ਲਵੇ ਤੇ ਕਵੇਂ ਮੈਂ ਦੀਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਂ ਦੀਨ ਦਾ ਕੰਮ ਕਰ ਰਿਹਾ, ਮੇਰੇ ਤੋਂ ਬੜਾ ਦੀਨ ਦਾ ਠੇਕੇਦਾਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਨਾ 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 ਨਾ, ਉਹ ਤੂੰ ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਤੇ ਗਾਲ ਕੱਢ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਹੱਥੋਂ ਤੈਨੂੰ ਹੋਦੇ ਕੌਸਰ ਦਾ ਜਾਮ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਜੇ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਕੰਡ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਤੇ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਉਹ ਭਵੇਂ ਤੂੰ ਮੇਰੀ ਜਮਾਤ ਦੈ ਤੇ ਭਵੇਂ ਔਰ 5000 ਜਮਾਤਾਂ ਚੋਂ ਕਿਸੇ ਜਮਾਤ ਦੈ, ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਨੂੰ ਜਿਹੜਾ ਤੌਹੀਨੋ ਅਹਾਨਤ ਦਾ ਮਰਕਜ਼ ਬਣਾਏਗਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਹੱਥੋਂ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਦਾ ਜਾਮ ਨਸੀਬ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕੀਤਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਬੋਲ ਦਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਅੱਗੋਂ ਦੀ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਜੀ ਕਿੱਧਰ ਟੁਰ ਪਏ ਹੋ? ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਤੂੰ ਖਾਮੋਸ਼ ਰਿਹਾ ਸੇ, ਤੂੰ ਚੁੱਪ ਕਰਕੇ ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣ ਰਿਹਾ ਸੇ ਨਾ, ਮੈਂ ਵੇਖਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਮਲਾਇਕ ਅੱਲਾਹ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਤੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦੇ ਬਲਦੇ ਤੇ ਜਵਾਬ ਦੇ ਰਹੇ ਸਨ, ਲੇਕਿਨ ਅਬੂ ਬਕਰ ਜਦੋਂ ਤੂੰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਰਹਿਮਤ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆਸਮਾਨਾਂ ਨੂੰ ਚੜ ਗਏ ਨੇ, ਉੱਥੋਂ ਮੁੜ ਗਏ ਨੇ, ਜਿੱਥੇ ਫਰਿਸ਼ਤੇ ਨਾ ਹੋਣ ਉੱਥੇ ਨਬੀ ਕਿਉਂ ਹੋਵੇ। ਹਦੀਸ ਦਾ ਖੁਲਾਸਾ, ਯਾਨੀ ਜਿੱਥੇ ਫਰਿਸ਼ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾ ਖੜੇ ਹੋਣ ਉੱਥੇ ਨਬੀ ਤੇ ਖੜਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਲੀਮ ਓ ਤਰਬੀਅਤ ਹੋਈ, ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ, ਵਾਯੂ ਅਲਿਮੁਹੁਮੁਲ ਕਿਤਾਬ ਵਲ ਹਿਕਮਾ। ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਨਾਲ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਲੀਮ ਓ ਤਰਬੀਅਤ ਫਰਮਾਓ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇਧਰੋਂ ਇੱਕ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਜੀ ਮੈਂ ਨਫਲੀ ਇਬਾਦਤ ਤੇ ਬੜੀ ਕਰਨਾ। ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਅੰਦਰ ਦੁਆ ਦਾ ਵੀ ਤਜ਼ਕਰਾ ਆਉਂਦਾ ਹੈ ਨਾ, ਹਜ਼ੂਰ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਦਰੂਦ ਕਿੰਨਾ ਪੜਿਆ ਕਰਾਂ। ਮੈਂ ਦੁਆ ਵੀ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਹੈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਨਫਲੀ ਇਬਾਦਤ ਵੀ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਆਪਣਾ ਸ਼ੈਡੂਲ ਇੰਜ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਹੈ ਕਿ ਇੱਕ ਹਿੱਸਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਦਰੂਦ ਦਾ ਤੇ ਬਾਕੀ 3 ਹਿੱਸੇ ਜ਼ਿਕਰ ਅਜ਼ਕਾਰ ਤੇ ਨਫਲੋ ਨਵਾਫਲ ਪੂਰੇ ਕਰ ਲੈਣਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮਾ ਸ਼ਿਕਤਾ ਫਇਨ ਜ਼ਿਤਾ ਫਹੁਵਾ ਖੈਰੁਲ ਲਕ, ਜ਼ਿਆਦਾ ਕਰ ਲਿਆ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਬੜੀ ਬਿਹਤਰ ਬਾਤ ਹੈ ਨਾ। ਹਜ਼ੂਰ ਜੀ 2 ਹਿੱਸੇ ਦਰੂਦ ਦਿਓਗੇ? ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਮਾ ਸ਼ਿਅਤਾ ਫਇਨ ਜ਼ਿਤਾ ਫਹੁਵਾ ਖੈਰੁਲ ਲਕ, 3 ਹਿੱਸੇ ਦਰੂਦ ਦੇ ਹੋ ਗਏ ਨੇ ਨਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਜੀ ਇਹਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਫਰਮਾਇਆ ਮਾ ਸ਼ਿਅਤਾ ਫਇਨ ਜ਼ਿਤਾ ਫਹੁਵਾ ਖੈਰੁਲ ਲਕ, ਫਰਮਾਇਆ ਹੋਰ ਜ਼ਿਆਦਾ ਕਰ ਲਏ ਇਦੋਂ ਤੋਂ ਕੀ ਮੁਰਾਦ ਦੇਣਾ। ਯਾਨੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਫਰਜ਼ਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ, ਫਰਜ਼ਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੀ ਨਫਲੀ ਇਬਾਦਤ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਤੇ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਦਰੂਦ ਪੜੇ ਤੇ ਤਾਂ ਚੰਗੀ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਸਿਆਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਜੀ ਇੰਜੀ ਹੋਏਗਾ, ਇਵੇਂ ਹੀ ਕਰਾਂਗਾ, ਫਰਜ਼ਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਨਫਲ ਜਦੋਂ ਪੜ੍ਹਨ ਨੂੰ ਦਿਲ ਕਰੇਗਾ ਦਰੂਦ ਪੜਾਂਗਾ, ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਨੂੰ ਦਿਲ ਕਰੇਗਾ ਤੇ ਦਰੂਦ ਪੜਾਂਗਾ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਦੁਆਵਾਂ ਮੰਗਣ ਨੂੰ ਦਿਲ ਕਰੇਗਾ ਤੇ ਦਰੂਦ ਪੜਾਂਗਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਤੂੰ ਇੰਜ ਕਰ ਲਵੇਂਗਾ ਇਜ਼ਾ ਤੁਕਫਾ ਗ਼ਮਕਾ ਵਯੁਗਫਰੁ ਲਕ ਜ਼ੰਬੁਕਾ,
فرمایا اگر تو نفلاں دے اندر میرے تے صرف اور صرف درود پڑے گا اللہ تیرے غم مٹا دین گے تیریاں پریشانیاں دور ہو جان گیاں جڑیاں دعاواں تو ہاتھ اٹھا اٹھا کر کے اللہ کولو منگنیاں نے اللہ تینو بن منگیاں عطا فرما دے گا واہ واہ سبحان اللہ ایتھے مینوں ماہر القادری یاد آیا میرے محترم پیارے بھائی ویر حضرت جاوید بٹ صاحب کہہ رہے سن نا فرما رہے سن جو درود پاک والے اشعار ضرور پڑھیا جینا ماہر القادری نویں دسویں دے طلبا جانتے نے نا انہاں سکول دیاں کتاباں دے اندر ماہر نو پڑھیا اے نا ایویں رقم تراز ہویا اے نا میرے آقا دی سیرت نو ویکھدیاں ہویا ایویں قلم اٹھائی تے لکھنا شروع کیتا نا کہندا سلام اس پر کہ جس نے بے قصوں بول بول ذرا اگے اگے کی ہے اگے کی لفظ نے دستگیری نا جی ہاں ماشاء اللہ تم پڑھے کتاب میں تم یاد ہے وہ یہ لفظ نا پہلے پہلے سات میں پڑھے تو مینو بندے آخن یار کہ تھی اہل دیس ہو کہ کیسی گل کر دے ہو تو میرے محترم فضیلت الشیخ والد محترم حضرت العلام حضرت قاری محمد یعقوب صاحب فیصلہ آبادی وہ ایک دفعہ سفر تے جا رہے ہیں جاندے ہیں ہویاں تو میں نے کہنے لگے بیٹا تو یہ اشعار پڑھنے ہوں دے نینا تو انج پڑھیا کر انہوں نے میری تصحیح فرمائی کہنے نے تو ایویں پڑھیا کر ہن میں انج پڑھ کے سنان لگیا سلام اس پر کہ جس نے بے قصوں کی خبر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے سلام اس پر کے جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا امتیاں دا سبحان اللہ تے بھڑولا بھر لواں تجوری بھر لواں بینک بیلنس ود جاواں کسے دا گاٹا اتارنا پوے کسے نو قتل کرنا پوے مارنا پوے فراڈ کرنا پوے دھوکہ دہی تو کم لینا پوے سونے چاندی تے واہ واہ تے پھڑ لو مار داڑ خوب کراں سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا سلام اس پر سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا سلام اس پر سلام اس پر کہ جس کا ذکر ہے صحائف میں سلام اس پر ہوا مجروح جو بازار طائف میں صلی اللہ علیہ وسلم نبی مکرم نبی مجسم صلی اللہ بول درا صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے فرمایا سہنیوں انہاں دی تعلیم و تربیت کرنی ہے نا کتاب و حکمت دے نال ادھروں ایک بندہ جلدی جلدی دے نال چھیتی چھیتی دے نال میرے بھی نبی نماز تو فارغ ہوئے نے نا ایک بندہ جلدی جلدی چھیتی چھیتی مسجد دے اندر آیا گئے نا مسجد نبوی دے اندر آیا تے چادر اٹھائی ہے نا نکرے بیٹھ کے پیشاب شروع کر دیندا ہے میرے نبی دے حدیث اندر لفظ موجود نے نا میرے نبی دے صحابہ جلدی نہ لگے ہوئے نے نا او میاں تو کی کر رہے ہیں رک جا ٹھہر جا اینو دب کے مارنے شروع کر دیتے نے نا اللہ اکبر اللہ اللہ میرے نبی دی نظر پئی حضور نے فرمایا نا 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 میرے میٹھیو نا نا تو گل نہیں سمجھیا پہنچ نہیں سکیا اوتھے تک فرمایا میرے میٹھیو میرے پیارے او نہیں میرے پیارے او نہیں اینو کچھ نہیں آکھنا اے جو کر رہا اے حدیث پاک دے لفظ نے نا اے جو کر رہا اے اینو کر لین دیو اینو کر لین دیو
तू मसला ना समझ सकया जिथे मैं तेनू ले करके जाना चाहना ना। आज एक बंदा मेरी तेरी मस्जिद अंदर मेरी तेरी तालीम और तरबियत दा आलम है ना। अल्लाह दे नबी ने दे तो बाद एक पानी दा डोल मंगवा करके साहबा नु फरमाया पौना डोल या अद पौना या पूरा डोल। अल्लाह दे नबी ने फरमाया दे उत्तों दी बहा छोड़ो। अल्लाह दे नबी इस बंदे नु बड़े प्यार नाल थपकियां नाल बड़िया मुहब्बत नाल अल्लाह दे नबी समझाया ओ मियां ए मस्जिदां ते खाना ए खुदा होया कर देने ना ए को मूत्रन दियां जगत नहीं होया कर दियां। ते अज मेरी तेरी मस्जिद दे अंदर कोई बंदा बाहरों आया जड़ा कदी नमाज पढ़न वास्ते नहीं आया नमाज वास्ते आ गया है ना। किधरे पंजा सालों बाद हाजी साहब गुजर रहे नमाजी साहब गुजर रहे ने मौली साहब ते कारी साहब गुजर रहे ने ना एदे कोलों लंघ जाते ने ये सिगटां फूकन वाला ये गंदे काम करने वाला बाहर चौकों के अंदर खड़े होन वाला है ना। लेकिन होया की है एक दिन इन दिल चुबका मारदा है कहिंदा ओ मियां सारे रब दे हुजूर सजदा कर देने तेरा भी ते रब है तेनू भी ते सजदा करना चाहिदा है। ए बंदा आया मस्जिद अंदर मेरी तेरी मस्जिद अंदर आया आ करके वुजू कीता ते हर बंदा ओदे बन्ने नजरां उठा उठा करके वेदा कौन आ गया कित्थों आ गया वो ये मस्जिद अंदर किवें आ गया। अज मस्जिद का नुकसान होवे ही होवे हर बंदा उस बंदे ते नजरां कसदा है ना ये मस्जिद अंदर की लैन आ गया है ना। लेकिन यह बंदा वुजू कीता ते सारियां दियां नजरां तो बचदा होया अगे आया ते एक वड्डे हाजी साहब बोले कहन लगे ओ मियां तेनू पता नहीं तेरे पैर ते जफरों यानी नाखून दे बराबर जगह खुश्क रह गई है ना चल चल जा करके वुजू करके आ। दबका मारिया इन्हें ये वुजू बने ते टुर पिया दिल अंदर ख्याल आया कि गल चंगी इथे गल चंगी वो अपनी भी तो कर ली है ना थोड़ी जी इथे गल चंगी नहीं होंदी पई ते आया ते आ करके वुजू तो बाद आ करके मस्जिद अंदर खड़ा होया नमाज वास्ते खड़ा होया है ना। नमाज अंदर पैर मलावण दा हले पता कोई नहीं है ना हले एडी तरबियत कोई नहीं हुई। इधरों इमाम साहब बोले ओ तेनू पता नहीं है पैर नाल में दा दबके मार करके झिड़का मार करके दीन ते अमल करवाया जा रहा है ना। ये बंदा मस्जिद तो बाखिर होया थपक्कड़ बोलता होया बोलिया आंदा अज तो बाद ओही होवे जिहड़ा मसीह ते आवे। ये बंदा मेरे तेरे कमल दी पजा करके मस्जिद चो बाखिर हो गया। एक बंदा बाखिरों आन वाला पेशाब करके मेरे नबी ने उन्हें समझाया ते मसीत वाला बनाया इंज दा अमल कर। अल्लाह दे फरमाया वायु अलिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्ल लफी वलाल मुबीन। फरमाया मेरे नबी जी अल्लाह दियां तरबियतां एवें करनियां ने ना एक दफा हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी अपने दोवें जन्नती शहजादियां नू सैयदा शबाब अखलिल जन्ना नू अल्लाह दे नबी हसन हुसैन नू वेखिया मस्जिद नबी दे अंदर मेरे नबी नू निके नन्ने मुन्ने बड़े प्यारे लगे हुजूर नू इन्हां ते बड़ा प्यार आया। मेरे नबी ने इन्हां नू बुलवाया अल्लाह दे नबी ने एक नू उठाया ते बोसे लेना शुरू कर दिते मेरे नबी ने दूसरे नू उठाया ते चूमना शुरू कर दिता। मेरे नबी दे सहाबी हजरत अकरा बिन हाबिस रज़ी अल्लाह ताला मौजूद ने ना अर्ज करते ने या रसूल अल्लाह तुसी एवें बाला नाल प्यार करी जा रहे हो एवें ही बच्चियां नाल प्यार करी जा रहे हो मेरे दस पुत्र ने मैं अज तक किसे एक नूं भी नहीं चुमिया। बात नहीं समझे कुछ एडे बदबख्त होंदे ने जिन्हां नूं बच्चे चंगे ही नहीं लगदे ना ना पीछे पीछे कपड़े गंदे हो रहे पीछे पीछे वो वड्डा जदों हो जांदा ना बच्चा फिर बाबे बुढ़ने नूं भी कहंदे ने बाबा अब तू भी पीछे पीछे अब तेरे खंगार तेरी बलगम भी पीछे पीछे तू भी रह पीछे ही पीछे। जो सीने से लगाते हैं उनको सीने से लगाया जाता है। हाँ अल्लाह दे नबी ने फरमाया जदों अकरा बिन हाबस दी बात सुनी है अल्लाह दे नबी ने फरमाया मेरे प्यारे अकरा मल्ला यरहम लायरहम वो जेड़ा रहम करदा नहीं ओदे ते रहम कीता नहीं जांदा
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. ਇਧਰੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਇੱਕ ਦਫਾ ਖੜੇ ਹੋਏ ਨੇ ਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਇੱਕ ਮਜਲਿਸ ਦੇ ਅੰਦਰ ਖੜੇ ਹੋਏ ਨੇ, ਸਹਾਬਾ ਖੜੇ ਹੋਏ, ਹਜ਼ੂਰ ਬਾਜ਼ੋ ਨਸੀਹਤ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਨਾ, ਲੇਕਿਨ ਇਧਰੋਂ ਇੱਕ ਬਾਬਾ ਜੀ ਬਾਹਰੋਂ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਬਾਬਾ ਜੀ ਕਮਜ਼ੋਰ ਜਿਹਾ ਜਿਸਮ ਲੈ ਕਰਕੇ, ਲਾਕਰ ਤੇ ਕਮਜ਼ੋਰ ਹੱਡੀਆਂ ਲੈ ਕਰਕੇ ਐਵੇਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਮਿਲਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਆਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਲੇਕਿਨ ਜਵਾਨ ਆਪਣੀਆਂ ਛਾਤੀਆਂ ਦੇ ਨਾਲ, ਆਪਣੇ ਚੌੜੇ ਬਾਜ਼ੂਆਂ ਦੇ ਨਾਲ ਖਲੋਤੇ ਹੋਏ, ਕਿਸੇ ਦੀਆਂ ਕੋਹਣੀਆਂ ਦੇ ਕੋਲੋਂ ਤੇ ਮੋਢਿਆਂ ਕੋਲੋਂ ਆਪਣੀਆਂ ਲਾਗਰ ਤੇ ਕਮਜ਼ੋਰ ਹੱਡੀਆਂ ਬਚਾਉਂਦਿਆਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ ਨੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਸਾਰਿਆਂ ਬੱਲੇ ਮੁਤਵੱਜੇ ਨਹੀਂ ਨੇ ਨਾ, ਹਜ਼ੂਰ ਬਾਬਾ ਜੀ ਬੱਲੇ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਨਾ, ਜਦੋਂ ਬਾਬਾ ਜੀ ਕਰੀਬ ਆਏ ਨੇ ਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਇੰਝ ਕਰਕੇ ਬਾਜ਼ੂ ਫੈਲਾ ਲਏ, ਰਹਿਮਤ ਵਾਲੇ ਹੱਥ ਫੈਲਾ ਲਏ ਨੇ ਨਾ, ਬਾਬਾ ਜੀ ਅੱਗੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਵਾਲਾ ਕਾ ਮਾਰੇ ਆਪਣੇ ਜੱਫੇ ਅੰਦਰ ਲੈ ਲਿਆ ਨਾ, ਮੈਂ ਨਾ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਠੰਡ ਨਹੀਂ ਪੈ ਗਈ ਹੋਏਗੀ, ਉਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨਹੀਂ ਛੱਡਿਆ ਹੋਏਗਾ। ਨਾਲੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚੋਂ ਆਂਸੂ ਜਾਰੀ ਨੇ ਨਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਸਾਹਾਬਾ ਸੁਣੋ ਸੁਣੋ ਸੁਣੋ, ਅੱਜ ਦਾ ਇੱਕ ਮੈਂ ਨਵਾਂ ਕਾਨੂੰਨ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ, ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਇਸ ਕਾਨੂੰਨ 'ਤੇ ਅਮਲ ਕਰੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਲੈਸਾ ਮਿੰਨਾ ਬੇਸ਼ੱਕ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਉਹਦਾ ਸਾਡੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਕੋਈ ਨਹੀਂ। ਲੈਸਾ ਮਿੰਨਾ, ਜਿਵੇਂ ਕਲਮਾ ਲਾ ਤੋਂ ਸਟਾਰਟ ਹੁੰਦਾ ਹੈ, ਇਸੇ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਲੈਸਾ ਵੀ ਨਹੀਂ ਤੋਂ ਇਬਤਦਾ ਹੋ ਰਹੀ ਹੈ। ਫਰਮਾਇਆ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਸਾਹਾਬਾ ਨਹੀਂ, ਹਜ਼ੂਰ ਜੀ ਕਿਹਾ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ, ਮਿਲਣਾ ਵੋ ਹਮੇ ਸੇ ਨਹੀਂ ਹੈ, ਲੈਸਾ ਮਿੰਨਾ ਮੱਲਮ ਯਰਹਮ ਸਗੀਰਨਾ ਵਲਮ ਯੁਵਕਰ ਕਬੀਰਨਾ। ਉਹ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਛੋਟਿਆਂ 'ਤੇ ਸ਼ਫਕਤ ਨਾ ਕਰੇ, ਜਿਹੜਾ ਬੜਾ ਆਪਣੇ ਛੋਟਿਆਂ 'ਤੇ ਸ਼ਫਕਤ ਨਾ ਕਰੇ, ਔਰ ਜਿਹੜਾ ਬੜਾ ਔਰ ਜਿਹੜਾ ਛੋਟਾ ਆਪਣੇ ਬੜਿਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਕਰੇ, ਉਹ ਸਾਡੇ ਵਿੱਚੋਂ ਨਹੀਂ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ, ਜਿਸ ਦਿਨ ਹਦੀਸੇ ਪਾਕ ਪੜ੍ਹੀ ਮੈਂ ਹਿੱਲ ਗਿਆ। ਅੱਜ ਗਲੀ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਤਰਬੀਅਤ ਦਾ ਇਹ ਆਲਮ ਹੈ ਨਾ, ਕਿ ਕਿਸੇ ਬੜੇ ਨੇ ਡਾਂਟ ਦਿੱਤਾ, ਝਿੜਕ ਮਾਰੀ, ਉਹ ਪਹਿਲੇ ਤੇ ਆ ਵੱਡੇ ਮੌਜੂਦ ਨੇ, ਪੁੱਛ ਕਰਕੇ ਵੇਖ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ, ਅਗਰ ਕੋਈ ਡਿੰਗਾ ਬੋਦਾ ਵਾ ਕਰਕੇ ਨਿਕਲਦਾ, ਉਹਨੂੰ ਚੰਡਾਂ ਪੈਂਦੀਆਂ, ਨਾ ਨਾ ਅੱਗੇ ਤੋਂ ਐਵੇਂ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਲੇਕਿਨ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਹੋਇਆ ਕਰਦਾ, ਅਗਰ ਕੋਈ ਗਾਣੇ ਗਾਵਣ ਸੁਣਨੇ ਵਾਲਾ ਹੁੰਦਾ, ਉਹਨੂੰ ਮਾਰਿਆ ਜਾਂਦਾ ਜਾਂ ਦਬਕੇ ਜਾਂ ਝਿੜਕਾਂ ਮਾਰੀਆਂ ਜਾਂਦੀਆਂ, ਵੱਡਾ ਉਹਦੇ 'ਤੇ ਆਪਣੀ ਤਰਬੀਅਤ ਜਾਂ ਤਾਲੀਮ ਸਿਖਾਉਣੇ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ, ਲੇਕਿਨ ਉਹਨੂੰ ਕੋਈ ਕੁਝ ਨਹੀਂ ਸੀ ਆਖਦਾ। ਅੱਜ ਤੇ ਐਵੇਂ ਅਗਰ ਕੋਈ ਬਾਬਾ ਕੋਈ ਗੱਲ ਕਰੇ, ਆਂਦੇ ਨੇ ਜਾ ਜਾ ਬਾਬਾ ਜਾ ਕਰਕੇ ਗੱਲ ਕਰ, ਤੇਰੇ ਧੌਲੇ ਆ ਗਏ ਨੇ ਨਾ, ਤੂੰ ਬੁੜੜਾ ਹੋ ਗਿਆ ਏ, ਤੂੰ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਿਆ ਏ, ਤੇਰੀਆਂ ਹੱਡੀਆਂ ਦਾ ਗੁੱਦਾ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਏ, ਤੇਰੇ ਦਿਮਾਗ ਨੇ ਕੰਮ ਕਰਨਾ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਏ। ਇਤਨੇ ਇਤਨੇ ਦਿਲ ਸੋਜ਼ ਜਿਹੜੇ ਨੇ ਕਲਿਮਾਤ ਅਦਾ ਕੀਤੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੇ ਵਕਤ ਉਹ ਆ ਗਿਆ ਏ, ਅੱਜ ਮੇਰੀਆਂ ਤੇਰੀਆਂ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਕੋਈ ਸਮਝਾਉਣੇ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਸਾਹਾਬੀਓ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਪਣੇ ਜਿਹੜਾ ਕੋਈ ਮੁਸਲਮਾਨ ਆਪਣੇ ਛੋਟਿਆਂ 'ਤੇ ਸ਼ਫਕਤ ਨਾ ਕਰੇ ਔਰ ਛੋਟੇ ਵੱਡਿਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਕਰਨ, ਉਹ ਸਾਡੇ ਵਿੱਚੋਂ ਨਹੀਂ ਹੈ ਨਾ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ, ਵਾਯੂ ਅਲੀ ਮੁਹਮੁਲ ਕਿਤਾਬ ਵਲ ਹਿਕਮਾ, ਇਹ ਹੈ ਸੀਰਤੁਲ ਨਬੀ, ਸੀਰਤੁਲ ਨਬੀ, ਸੀਰਤੁਲ ਨਬੀ ਦੇ ਨਿਤਨੇ ਵਾਜ਼ ਸੁਣਨੇ ਵਾਲਿਆ, ਆ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਤੇ ਫਰਮਾ ਜ਼ਰਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਇੱਕ ਹੋਰ ਨੂੰ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਅਦਾਸ ਸੁਣਾਉਂਦਾ ਜਾਵਾਂ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਸੁਣਾਉਂਦਾ ਜਾਵਾਂ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ, ਮਾਂ ਜੀ ਦਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕੀ ਕਹੋਗੇ? ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਇਹ ਗੱਲ ਬਣ ਗਈ ਜੀ, ਮਾਂ ਦਾ ਨਾਂ। ਉਹ ਜਿਹੜੇ ਹਲਾਲੀ ਫਰਜ਼ਾਂਦ ਨੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ, ਜਿਹੜੇ ਹਰਾਮੀ ਨੇ ਨਾ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਉੱਠੇ ਬਕਵਾਸ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਪੁੱਠਾ ਪੁੱਠੀ ਜ਼ੁਬਾਨ ਬੋਲਦੇ ਨੇ, ਮੂੰਹ ਧੋਤੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ, ਪਤਾ ਕਿਸੇ ਸ਼ਾਇਦ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਤੇ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਰੱਬ ਸਮਝਣ ਵਾਲੇ, ਅਤੇ ਐਵੇਂ ਹੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਖੱਲੇ ਅਤੇ ਪੌਲੇ ਵੱਜਣਾ ਵੀ ਸਵਾਬ ਦਾ ਕੰਮ ਸਮਝਣ ਵਾਲੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਉਹ ਅੰਮਾ ਦੇ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਤੇ ਜਲ ਜਾਂਦੇ ਨੇ। ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਉਮਤ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ, ਸਹੀ ਮੋਮਿਨ ਜਿਹੜੇ ਨੇ, ਉਹ ਜਦੋਂ ਅੰਮੀ ਜਾਨ ਦਾ ਨਾਮ ਸੁਣਦੇ ਨੇ ਤੇ ਤੜਪ ਜਾਂਦੇ ਨੇ। ਕਿਉਂ?
کہ واحد ماں عائشہ نے جنہ دی برات اندر اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا. کسے دیاں گواہیاں کسے کو انبیاء نو ضرورت پئی گواہی تھلوئیں, صلحاء نو ضرورت پئی گواہی نیچے زمین تو, بڑے بڑے لوگاں نو گواہیاں دیاں ضرورتاں پیش آئیاں زمین تو کم پورا کیتا, لیکن ماں عائشہ دی واری آئی اللہ آسمانہ تو سورہ نور امی عائشہ دی طہارت اندر سرٹیفکیٹ دے طور تے نازل فرمایا. اللہ اکبر کبیرہ. میری تیری امی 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 جان عائشہ رضی اللہ تعالی عنہا امی جان فرما دیاں نے نا, ایک دفعہ حضور میرے حجرے دے اندر تشریف فرما, میرے حجرے دے اندر میرے خیمے دے اندر موجود نے نا, میرے حجرے اندر حضور موجود, راتی کم کردیاں کردیاں میری سوئی گم ہو گئی, ادھروں دیوا بجھ جاندا اے میری سوئی گم ہو جاندی ہے نا, میں کہ سونے میری سوئی گم ہوئی. ہاں ہاں سوئی گم ہوئی. اللہ دے نبی مسکرائے, میرے نبی انج کر کے اپنے شفتین اپنے دوویں ہونٹ اوپر اٹھائے, میرے نبی دے ایویں دندانے مبارکہ مرکری بلب دے لٹاں بن گئیاں. میرے نبی مسکرائے مسکرائے حضور, حضرت عائشہ فرماندی نے حتا کہ میں اپنی سوئی تلاش کر لئی. اللہ اکبر اللہ اللہ. ماں عائشہ میرے نبی دے سونے سونے رخ انور نو ویکھ دیاں نے, میرے نبی دے پیار تے محبت والے چہرے نو ویکھ دیاں نے نا, اللہ دے نبی نو ویکھ کر کے خوش ہوندیاں نے نا. ایک دفعہ انج ہویا گرمیاں دا دیاڑا, اللہ دے نبی باہروں تشریف لے آئے, میرے نبی دے متھے مبارک تے پسینہ پسینہ لولو لالا دیاں لڑیاں بن کر کے, موتیاں دیاں لڑیاں بن کر کے, یعنی لال تے جواہرات دی شکل دے اندر حضور دے متے دا پسینہ موتیاں دی طرح زمین تے گر رہا ہے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا گھر دا کم کاج کر رہی ہیں نا, کم کاج کردیاں حضرت عائشہ نے جدوں ویکھیا میرے حضور فرمایا السلام علیکم یا اہل البیت. اللہ دے نبی بننے جدوں نظر پئیے نا, ایک قدم حضور دا اندر تے ایک باخرے, حضرت عائشہ جلدی جلدی چھیتی نال اپنا دوپٹہ انج کر کے اتار دیاں ہویا جلدی نال دوڑ کر کے حضور نو دروازے تو اندر کیتا, اپنے دوپٹے مبارک دے نال میرے آقا علی صلات و السلام دے متھے مبارک تو پسینہ صاف کیتا. میرے نبی دا پسینہ بول مبارک, میرے نبی دا پسینہ بول مبارک. گل کرنا چاہ رہے ہیں آگے, میرے نبی جی دا پسینہ, میرے نبی جی دا سینہ, او میرے نبی دے سینے نال لگن والے لوگ بھی مبارک تے برکت لوگ نے, گلا نہ کیتا کر. میرے نبی دا پسینہ مبارک پونچھ دیاں نے صاف کر دیاں نے نا. اللہ اکبر. نے کہندی نے حضور جی او جڑا شاعر زمانہ جہلیت دے اندر جدا نام ابو الکبیر خزلی ہے نا, او کچھ اشعار لکھدا سی, اونے کچھ شعر پڑھے نے, لیکن میں آنیاں کہ روئے کائنات دے اندر حضور اور تو ہاڈے تو علاوہ وہ شیر کسے اور تے پڑے نہیں جا سکدے. میں تہاڈی مدہ کر لواں, میں تہاڈی نعت پڑھ لواں. اے گل ہور پاسے لین دی, پھر اگے دوبارہ ایک گل کر کے نعت والی پھر اگے لیاواں گا انشاءاللہ. میں تہاڈی مدہ سرائی کر لواں, میں تہاڈی نعت پڑھ لواں. اللہ دے نبی کی فرمایا جی جی, نعت دے بارے اندر کی فرمایا ہوئے گا حضور, مسلمان دا کی عقیدہ ہے؟ اللہ دے نبی فرمایا عائشہ پڑھ, عائشہ پڑھ میری مدحت اندر بول, عائشہ جو تیرے کول بولیا جاندا اے نا. حضرت عائشہ بول دیاں نے نا, کہندی نے متا ید فدا جل بیم جبینو یا لحم اسلام اس واحد دو جل متبقا دی من کانا او من قد یکون کا احمد نظام اللی حق یوما تال لم الحدی لوام زلی خال و رائن جبینہ لاسرن بال قطع القلوب على الأيدي فإذا صرت إلى السرائي لوجهه برقت كبرك العارض المتهلل.
حضرت عائشہ نے اشعار پڑھے، میرے جد الاستاذ یاد آئے، فضیلت شیخ وکیل صحابہ خطیب ایشیا خطیب یورپ بار بو عجم قاری عبدالحفیظ فیصل آبادی حافظہ اللہ تعالی، دعا کرو اللہ اپنے اللہ اللہ دا ولی قاری عبدالحفیظ اللہ اللہ اپنے اس ولی نو صحت نال لمبی زندگی عطا فرما دے، اللہ جتنی رہ گئی ہے سونی لگا دے اپنے ولی دی، اے دا ترجمہ کر دینے نا، وہ کہندے نے پہلے شیراں دا ترجمہ انج کر کے بیان کراں، اگلے شیراں دا ترجمہ بعد اندروں وکاری صاحب دی زبانی، کہندے نے متا یدو فی تاجل بہیمی جبینو یا لوح مسلم اسباح تو جل متوقع دی، یعنی پسینے دی بات ہوئی ہے، کہندے نے جوغے گل وہ جو ہے گل بدن حضور کا، میرے نبی دا پھلاں ورگا پھل بھی کی اہمیت رکھ دینے نا، یعنی پھلاں تو بھی سونا جسم میرے حضور دا، لیکن میرے شیخ المکرم لکھ دینے نا، کہندے نے جو ہے گل بدن حضور کا، تو پسینہ مشک گلاب ہے سکلین کا ہے وہ تاجور، سکلین کا ہے وہ تاجور، اور وہی رسالت مآب ہے جو ہے گل بدن حضور کا، ان کا بولنا ہے رحمتیں، ان کا بولنا ہے رحمتیں، وہ جہاں جہاں وہیں برکتیں، میرے نبی جی دا جتھے پیر اوتھے، وہ جتھے پیر اوتھے خیر، جتھے پیر میرے حضور دا اگر پیر لگ جانو میں محبت خیمے دے اندر، اوتھے اللہ دی عطا کردا رحمتاں ونڈ جان، اگر پیر لگ جان پیارے بلال دے کول انہاں دے دل دے اندر توحید گھر کر جائے، اگر پیر لگ جان عمار تے سمیہ دے گھرانے دے اندر او گردنا کٹوا دین لیکن توحید تو باز نہ آن، اگر پیر لگ جاوے میرے حضور دا ماں لیمہ تشیمہ دی ککھالی کلی دی اندر، اوتھے وی رب دیاں رحمت آسمانا تو میہ پا دیں، تو ہر کسے نو گلی محلے دے اندر او جنو ٹائی ٹیٹرو نہیں جان دے اندے، تو کہنا حضرت جی کا پیر اتر ہی خیر، حضرت جی جہاں پیر رکھتے ہیں برکت ہو جاتی ہے، خیر ہو جاتی ہے، نگاہ ولی سے تقدیریں ہی بدل جاتی ہیں، بندے ہی ہمارے بدل جاتے ہیں، میں کیا بندے واقعی بندے نہیں رہندے، وہ کو تھوڑے جے بندے ہوندے نے، وہ جدو ایسی ہوتے تھے گندی نگاہ پہندی ہے نا تو پھر بیعت اللہ چوی جا کے پیچھے پیچھے گاڑا ہی کر دے پھر دینا، ایسی نگاہ ولی دی پتہ نہیں خبرے کیڑا تو بڑے بوڑے لئی پھرنا کتوں ولی لیا نا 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 نا، ایسے کر کے کہنے ہاں اجو چوڑ چمہار نے سارے انو چھڑتے کالی کملی آلے دا دامن پھڑ، ہاں جتھے پیر ہوتے خیر، اللہ اکبر اللہ اللہ، ان کا بولنا ہے رحمتیں وہ جہاں جہاں وہیں برکتیں، وہ عظیم سے وہ عظیم سے ہے عظیم تر شاہکار، وہ لا جواب ہے جو ہے گل بدن حضور کا، اللہ اکبر کبیرہ، اگے حضرت جی لکھ دے رہنا آخر تے لے آواں، اندے نے قاری کون تھا اور کون ہوا، اس شعر دے اندر میرا تے میری جماعت دا عقیدہ وی سندا جا، نعت دے بارے دے اندر قاری کون تھا اور کون ہوا، ایسا ذات میں ایسا بات میں وہ ہے بے مثل، وہ ہے بے مثل کائنات میں، وہ جس کی نعت اجر و ثواب ہے جو ہے گل بدن حضور کا، اللہ اکبر اللہ اللہ، اگلے اشعار قاری صاحب انج لکھ دے دینا، کہندے نے او سن او میاں سن او ویریا سن، امی عائشہ صدیقہ تو گلاں پاندی
ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਹਾਏ ਹਾਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹ ਸੁਣ ਉਹ ਵੀਰਿਆ ਸੁਣ ਉਹ ਮੀਆਂ ਸੁਣ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੋਂ ਗੱਲਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਮੁੱਖ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਚਮਕਦਾ ਹੈ ਮੁੱਖ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਚਮਕਦਾ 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 ਦਮਕਦਾ ਮੁੱਖ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਚਮਕਦਾ ਹੈ ਯਾ ਬਿਜਲੀਆਂ ਨੇ ਲਸ਼ਕਾਰ ਦੀਆਂ ਸੁਣ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੋਂ ਗੱਲਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲਵਾਮੀ ਜ਼ਲੈਖਾ ਲੌਰਾ ਇਨਾ ਜਬੀਨਾ ਹੂ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਐਵੇਂ ਕਰਦੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੋ ਜ਼ੁਲੈਖਾ ਨੂੰ ਕਰਨ ਮਲਾਮਤ ਗਈਆਂ ਜੋ ਜ਼ੁਲੈਖਾ ਨੂੰ ਕਰਨ ਮਲਾਮਤ ਗਈਆਂ ਉਹਨਾਂ ਆਪਣੀਆਂ ਅੰਗਲੀਆਂ ਕਾਟ ਲਈਆਂ ਜੋ ਜ਼ੁਲੈਖਾ ਨੂੰ ਕਰਨ ਮਲਾਮਤ ਗਈਆਂ ਉਹਨਾਂ ਆਪਣੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਕਾਟ ਲਈਆਂ ਜੇ ਉਹ ਵੇਦੀਆਂ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਜਿਗਰਾਂ ਵਿੱਚ ਛੁਰੀਆਂ ਉਤਾਰਦੀਆਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਧਰੋਂ ਸੁਣਦਿਆਂ ਜਾਣਾ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਯਾਦ ਆਏ ਕਿਹੜੇ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਆਹਾ ਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਕਹਿ ਦਿਓ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈ ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਸ਼ੇਖੂਪੁਰੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈ ਖਤੀਬ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਨਾਮ ਕਮਾਇਆ ਉਹਨਾਂ ਨੇ ਔਰ ਅਰਬ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੰਨਦੇ ਸਨ ਵਾਹ ਵਾਕਈ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਬੜੇ ਨੁਕਾਤ ਬਿਆਨ ਕਰਦੇ ਸਨ ਹਾਂ ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਮੈਂ ਛੋਟਾ ਸਾ ਥਾ ਮੈਂ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਉਰਦੂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਗੱਲ ਆਵੇ ਨਾ ਤਾਂ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜ਼ਰਾ ਮੁਸ਼ਕਲ ਹੋ ਗਈ ਗੱਲ ਜ਼ਰਾ ਭਾਰੀ ਹੋ ਜਾਂਦੀ ਪੰਜਾਬੀ ਠੀਕ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਨਾ ਫੈਸਲਾਬਾਦ ਦਾ ਇੱਕ ਮਦਰਸਾ ਕੁਲੀਆ ਦਾਰੁਲ ਕੁਰਾਨ ਛੋਟਾ ਜਿਹਾ ਮੈਂ ਗਿਆ ਉੱਥੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦਾ ਖਿਤਾਬ ਸੀ ਦੂਸਰੇ ਬੱਚੇ ਵੀ ਗਏ ਮੈਂ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸਾਂ ਮੈਂ ਵੀ ਚਲਾ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਹੋਰੀ ਨਾ ਅਸ਼ਾਰ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਅਸ਼ਾਰ ਪੜ੍ਹੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨੇ ਅਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਸ਼ੇਰ ਤਾਂ ਮੈਂ ਪਰਲੀਆਂ ਮਸੀਤਾਂ 'ਚ ਸੁਣਨਾ ਛੋਟਾ ਨਾ ਦਿਮਾਗ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦਾ ਸੀ ਵੀ ਇਹ ਤਾਂ ਸ਼ੇਰ ਮੈਂ ਕਿਸੇ ਹੋਰ ਪਾਸੋਂ ਸੁਣੇ ਨੇ ਜਿਹੜੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਪੇ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਸ਼ੁਰੂ ਹੋਏ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬਲਗਲ ਉਲਾ ਬਿ ਕਮਾਲੀ ਕਸ਼ਫਤ ਦੁਜਾ ਬਿ ਜਮਾਲੀ ਹਸਨਤ ਜਮੀ ਖਿਸਾਲੀ ਸੱਲੂ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਤਕਰੀਬਨ ਇੰਝ ਦਾ ਹੀ ਅੰਦਾਜ਼ ਹੋਏਗਾ ਮੈਂ ਕਦੀ ਕਾਪੀ ਤਾਂ ਕੀਤੀ ਨਹੀਂ ਬਾਹਰ ਕਿਹਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਇੰਝ ਹੀ ਬੋਲਦੇ ਸਨ ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ੇਰ ਤਾਂ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਸੁਣੇ ਨੇ ਅਤੇ ਸਾਡਾ ਬਾਬਾ ਕਿਉਂ ਪੜ੍ਹੀ ਜਾ ਰਿਹਾ ਬਈ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਬਾਤ ਤਾਂ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ ਜੀ ਜਦੋਂ ਇਲਮ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਬਾਤਾਂ ਬੜੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਅਤੇ ਜਦੋਂ ਇਲਮ ਬੰਦੇ ਨੂੰ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਫਿਰ ਬੰਦਾ ਅਤੇ ਨਾਲ ਅੱਲਾ ਸਮਝ ਵੀ ਦੇਵੇ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਵੀ ਦੇਵੇ ਫਿਰ ਮਸਲੇ ਘੱਟ ਜਾਂਦੇ ਨੇ ਬੰਦਾ ਅਮਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਉਂਦਾ ਇਲਮ ਥੋੜ੍ਹਾ ਅਤੇ ਅਮਲ ਬਹੁਤਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਫਿਰ ਹੀ ਰਾਹੇ ਨਜਾਤ ਏ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਇਲਮ ਐਸੇ ਐਸੇ ਲੋਕ ਵੀ ਗੁਜ਼ਰੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਗਿਆ ਕਿ ਇਸ ਟਾਈਮ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਜੈਸਾ ਆਲਮ ਕੋਈ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਅਕੀਦੇ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕੋੜੇ ਅਤੇ ਨਿਕੰਮੇ ਬੰਦੇ ਆ ਇੱਕ ਤੁਹਾਡੇ ਜੇਲਮ 'ਚ ਫਿਰਦਾ ਮਿਰਜ਼ਾ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਜੇਲ ਵੀ ਇੱਕ ਬਾਬਾ ਇਸਹਾਕ ਸੀ ਫੈਸਲਾਬਾਦ ਦਾ ਐਸੇ ਐਸੇ ਲੋਕ ਵੀ ਗੁਜ਼ਰੇ ਨੇ ਇਲਮ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਲੇਕਿਨ ਸਹਾਬਾ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਅਹਲੇ ਬੈਤ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਉਮਹਾਤ ਅਲਮੁਮਿਨੀਨ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਅਕਾਇਦ ਹੀ ਕੁਝ ਹੋਰ ਲਈ ਫਿਰਦੇ ਨੇ ਕੁਰਾਨ ਸੁਨਨਤ ਤੋਂ ਬਾਹਰ ਅਕੀਦਾ ਲਈ ਫਿਰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਮੁਆਫ ਫਰਮਾਏ ਉਹ ਜਦੋਂ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸੁਣੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਕੋਲੋਂ ਅਤੇ ਫਿਰ ਬੜਾ ਹੋਇਆ ਖੈਰ ਪੜ੍ਹਿਆ ਅਤੇ ਜਦੋਂ ਇੱਕ ਦਫ਼ਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਇਹਨਾਂ ਸ਼ੇਰਾਂ ਦਾ ਤਰਜਮਾ ਫਾਰਸੀ ਅਤੇ ਉਰਦੂ ਦਾ ਮਿਕਸ ਜਿਹਾ ਆਇਆ ਨਾ ਫਿਰ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਨੇ ਸ਼ੇਰ ਕਿਉਂ ਪੜ੍ਹੇ ਸਨ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਸੁਣਾਵਾਂ ਜੀ ਉਹ ਸ਼ੇਰ ਫਿਰ ਤਰਜਮਾ ਕਰੀਏ ਫਿਰ ਇੱਕ ਫਾਰਸੀ ਦਾ ਸ਼ਾਇਰ ਬੋਲਿਆ ਨਾਲ ਉਰਦੂ ਮਿਕਸ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ ਲਿਖਦਾ ਹੈ ਕਹਿੰਦਾ ਦੀ ਰੋਜ਼ ਦਰਬਸਤਾਨ ਸਿਰਾ ਹਮ ਤੋਤੀਆਂ ਨੇ ਖੁਸ਼ਨੁਮਾ ਪੜ੍ਹਤੀ ਥੀ ਨਾਤ ਮੁਸਤਫਾ ਬਲਗਲ ਉਲਾ ਬਿ ਕਮਾਲੀ ਕਹਿੰਦਾ ਇੱਕ ਰੋਜ਼ ਮੈਂ ਦੇਖਤਾ ਹੂੰ ਬਾਗ ਮੇਂ ਗਿਆ ਚਮਲਿਸਤਾਨ ਮੇਂ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਕੇ ਪਰਿੰਦੇ ਤੋਤੀਆਂ ਨੇ ਖੁਸ਼ਨੁਮਾ
اوپر طرح طرح کے پرندے اکٹھے ہوئے ہیں اور خوش نما آواز میں وہ کیا کہہ رہے ہیں بالا غور نبی پہ، یعنی کہ درود بھیج رہے ہیں۔ میں کہا بابا جی بالکل صحیح پڑھ دے سن، اگر نحوی صرفی ترکیباں کران گے تو مدرسے والے سانو بیلی آکھن گے جی حضرت تسی وہ تسی غلط ترجمہ کرتا جی، وہ انج ہو گیا تے فلاں ہو گیا، لیکن اللہ والے وہ انج نہیں سی، انہاں دا ترجمہ دو تین ہور طرح بھی بندا ہے۔ ذرا اللہ اکبر کبیرہ دی روز دربستان سرا ہم توتیاں خوشنما پڑھتی تھی نعت مصطفیٰ بلغ العلا بکمالہ، کمری بھی اپنے شوق میں، جان دیو کمری کینوں بولنے، کگی نو کمری بولدے نے فارسی دے اندر، کمری بھی اپنے شوق میں ڈالی تھی گردن توک میں، کہتی تھی آ کر ذوق میں کشفت دجاں بھی جمالی، کہندا بلبلیں سب سو بسو، بلبلیں سب سو بسو لے کے ہر ایک گل کی بو، لے کے ہر ایک گل کی بو کرتی تھی باہم گفتگو، حسنت جمیع خصالہ، اندا چڑیوں کی سن کر چہچہے، چڑیوں کی سن کر چہچہے انسان بھلا کیوں چپ رہے، لازم ہے اس پر یوں کہے صلو علیہ وآلہ۔ آندے نے نعت نہیں پڑھ دے، نعت پڑھنے آ، لیکن آپ تو ہر عاشق کے گھر ہی آ جاتے ہیں، کبھی ہمارے گھر میں آ جائیں، ایسے ہی نہیں پڑھتے ہم نعت، ضرور پڑھتے ہیں لیکن ایسے نہیں کہتے کہ تیرے پلڑے میں سوائے وحدت کے رکھا کیا ہے، جو بھی مانگنا ہے مانگ جا کے محمد کے شہر میں، ہم ایسی نعت نہیں پڑھتے، نعت کی آڑ میں شرک نہیں کرتے، شرک شرک ہی ہے، نعت کی آڑ میں دین کا بیڑا غرق نہیں کرتے، ہم نعت کو گانوں بجانوں کی طرز پہ نہیں پڑھتے، ہم نعت پڑھتے ہیں تو پھر نعت جیسے ہمیں شریعت سے ملی ہے ہم نعت ویسے ہی پڑھتے ہیں۔ اللہ اکبر، جی جی اللہ سونے نبی دی نعت پڑھی، اسی کون ہوں جڑے نبی دی نعت، وہ پیارے ہو اسی تے نعت نو درود نو جزوے ایمان سمجھنے ہیں، جڑا بندہ نبی دی نعت دا منکر اسی کہنا بے ایمان چل باہر، نبی دی نعت دے منکر نو اسی ویکھنا پسند نہیں کرتے، تے جڑا نبی تے درود نہ پڑھنے دا قائل ہوئے اسی انہوں بے ایمان سمجھ لیں۔ ہاں ہاں یہ ساڈا عقیدہ، ایویں الزام درازیاں نہ کریا کر۔ میں عرض کر رہا ساں ویر سونیا، اللہ کریم نے فرمایا وایو عل نعت شروع ہو جاواں تے دو چار پانچ گھنٹے نبی دیاں نعتاں نہ ختم ہون، نعت ہی جھڑیاں لگ جان، لیکن میں اپنے مضمون دی طرف آواں، میرے بھائی کہہ رہے سن جی نعت بھی نبی دی سنا دیا جے، نصیرت النبی دا مضمون جو چھڑیا ہویا، لیکن میں ایک پہلو بیان کر رہا نا، اللہ کریم نے فرمایا وایو علمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین، فرمایا انہاں دی تربیت کرو کتاب و حکمت دے نال، میرے آقا جی دے کول ایک بندہ جاندا اے نا، حضور نماز تو فارغ ہوئے نے نا، توجہ نال سننے والی بات اے نا، او میرے نوجوان ویر، میرے نوجوان بھائی ذرا بالخصوص سن دیا جانا، اے بندہ حضور دی خدمت اندر حاضر ہویا اے نا، حاضر ہو کر کے عرض کردا اے یا رسول اللہ، حضور جی میں ایک مسئلہ لے کر کے آیا، اللہ دے نبی نے فرمایا ہاں میرے پیارے میرے مٹھڑے بیان کر ذرا، کہندا حضور میرے کول کنٹرول نہیں ہوندا، حضور جی مینوں زنا دی اجازت فرما دیو، مینوں زنا کرنے دی اجازت دے دیو یا رسول اللہ، اللہ دے نبی خاموش نے نا، ادھروں صحابہ بول دے نا، او میاں تو کے ہو جی گل کر رہے ہیں، تینوں پتہ نہیں حضور دے کول اے ہو جیاں گلاں نہیں کیتیاں جاندیاں، بھلا اے بھی کوئی اجازت منگن والی بات ہے، پیشاں پیشاں ہو جا، پرے پرے ہو جا، لیکن اللہ دے نبی فرماندے نے نا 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 میرے پیارے او مٹھڑے او نا، اینوں پراں نہ کرو، جنوں پراں کر دئیے اونوں مسئلے سمجھ نہیں آندے، جیڑا پراں ہو جاوے او تے جہنم دی طرف ٹر گیا، نا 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 اینوں میرے ذرا قریب کرو، اینوں میرے نیڑے کرو، جویں حضور پڑھ پڑھ کے لوگاں نوں جہنم کولوں بچاندے
دے حضور لوگاں نو پکڑ پکڑ کر کے کہندے نا نا لوگو نا قیامت دیاں ہولناکیاں دا تذکرہ کر دے اللہ دے نبی پل سرحد دے تذکرے کر دے میرے نبی قبر دیاں وحشتاں دے تذکرے کر دے اللہ دے نبی جنت دیاں خوشخبریاں وی سنا دے میرے نبی لوگاں نو پکڑ پکڑ کر کے حضور جہنم کولوں بچاؤں دے اللہ دے نبی نے فرمایا نا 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 میرے پیارے ہو نا اینو ذرا قریب ہون دیو میرے نیڑے آ جان دیو نیڑے ہو جان نال مسئلے حل ہو جایا کر دے نا اللہ دے نبی نے اینو قریب فرمایا فرمایا ہاں پیارے ہاں مٹھڑے تو کوئی گل کرنا چاہنا ہے میں محمد تیار تیری گل کرنے سننے واسطے کہندا حضور زنا دی اجازت منگنا اللہ دے نبی مینوں زنا دی اجازت فرما دیو نا یا رسول اللہ اللہ دے نبی نے فرمایا ذرا نیڑے تے ہوویں نا ذرا قریب ہوویں نا آپاں چند گلاں ہی کر لئیے چند باتاں ہی کر لئیے اے بندہ قریب ہویا اللہ دے نبی نے فرمایا میاں اے خود زنا والا جذبہ اگر کوئی اور بندہ رکھے تیری بیٹی دے بارے اندر تے تیرا کی خیال ہے لا ہے رسول اللہ اللہ دے رسول نا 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 کنج برداشت کراں گا کہ میری بیٹی دے نال کوئی زنا کرے نہیں برداشت کر سکدا اللہ دے نبی نے فرمایا او میرے پیارے اگر اے خود جذبہ کو رکھے تیری خالہ دے بارے اندر نا نا یا رسول اللہ نہیں نہیں حضور دی برداشت نہیں کر سکاں گا فرمایا اگر اے خود جذبہ کوئی رکھے تیری پھپھی دے بارے اندر اے ہو جذبہ رکھے کو تیری ماں تے بہن دے بارے اندر کی خیال ہے نا سے آبی دیاں اکھاں تے سامن بھادوں دیاں جھڑیاں بن جاندیاں نے اکھاں جھلار ہو گئیاں رو رو کر کے نڈال ہو گیا ہے نا کہندا یا رسول اللہ اللہ دے رسول جی میرے واسطے رب کولو دعا کر دیو اللہ اللہ میرے اندروں گناہ نو ختم فرما دے وے میرا او جڑا نفس مینوں گناہ دی طرف ابھاردا ہے دعا کرو اللہ انہوں میرے کنٹرول اندر فرما دے وے میرے نبی نے اس سے پہلے دعا والے خط آسمانہ دی طرف بلند فرمائے نے اللہ دے نبی دعا کر دے نے اللہ جی اللہ اے تیرا بندہ اللہ میرا امتی اللہ میرا صحابی اللہ گناہ کولوں بچنا چاہندا ہے اللہ جی اینوں گناہ کولوں بچن دی توفیق عطا فرما دے میرے نبی نے جدو دعا فرمائی ہے نا اللہ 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 وقت بیتدا گیا وقت گزردا گیا صحابہ بیان کر دے نے اے بندے دیاں نظراں دے اندر اتنا زیادہ حیا آیا دوبارہ کدی اے دے دل اندر ایسا خیال تک نہ آیا اے ہے تربیت اج مولی صاحب کول کو مسئلہ لے کر کے آ جاوے کافر کر کے تے جہنمی کر کے مار دین نا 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 ویریا نا اے تے تربیت تے رسول نہیں ہے بلکہ اللہ دے نبی اللہ دی تربیت فرماندے و یزکیہم و یعلمہم الکتاب والحکمۃ اللہ دے حضور نے انج تزکیے فرمائے انہاں نو انج پاک کیتا اے اندروں بھی پاک ہو گئے اے باہروں بھی پاک ہو گئے اللہ آسمانہ تو قرآن نو اللہ دے سرٹیفکیٹ دے طور تے نازل فرمایا اللہ فرمایا سونےوں بڑیاں تربیتاں کیتیاں انہاں دے نال اتنیاں تربیتاں اللہ نے بھی تواڈی شاگردی کرن دا حق ادا کر چھڈیا اے فرمایا رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون لفظ مفلحون تے میں اپنی بات نو ختم کراں گا جدو تربیت قرآن دے مطابق سہنے نبی پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ہوئے تے پھر واقعی بندے مفلحون ہویا کر دینے کامیاب ہویا کر دینے فمن زحزح عن النار وادخل الجنہ فقد فاز جڑا بندہ اگ تو بچا لیا گیا
ਉਹ ਜਿਹੜਾ ਅੱਗ ਤੋਂ ਬਚ ਗਿਆ ਉਹੀ ਬਹੁਤ ਬੜਾ ਕਾਮਯਾਬ ਏ। ਉਲਾਇਕਾ ਹੁਮੁਲ ਮੁਫਲਿਹੂਨ, ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਉਹ ਮੇਰੇ ਨੌਜਵਾਨ ਵੀਰ, ਮੇਰੇ ਨੌਜਵਾਨ ਭਾਈ, ਬਿਲਖਸੂਸ ਅੱਜ ਦੀ ਮੇਰੀ ਬਾਤ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਸੀ। ਖੁਦਾਰਾ ਕਦੀ ਨਾ ਸੋਚੀ ਕਿ ਤੇਰੇ ਬਾਲ ਹਮੇਸ਼ਾ ਕਾਲੇ ਰਹਿਣਗੇ, ਤੂੰ ਹਮੇਸ਼ਾ, ਤੇਰੇ ਮਸਲਸ ਪਾਵਰ ਅੰਦਰ ਰਹਿਣਗੇ, ਤੂੰ ਹਮੇਸ਼ਾ ਚੰਗੀ ਤਾਕਤ ਅੰਦਰ, ਤੂੰ ਅੱਜ ਦਰਵਾਜ਼ਿਆਂ ਨੂੰ ਮਾਰ ਲੱਤਾਂ ਤੋੜੇ, ਤੂੰ ਅੱਜ ਬੜਾ ਬੜਾ ਵਜ਼ਨ ਉਠਾਏ, ਤੂੰ ਆਖੇ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਲੱਤ ਮਾਰ ਕੇ ਫਾੜ ਦੇਣਾ, ਲੇਕਿਨ ਨਹੀਂ, ਇੱਕ ਟਾਈਮ ਆਏਗਾ ਤੂੰ ਟੁਰਨੋਂ ਆਵਾਜ਼ਾਰ ਹੋ ਜਾਏਗਾ। ਬਾਬੇ ਤੇ ਸਹੀ ਤਰ੍ਹਾਂ ਕੰਬ ਲੈਂਦੇ ਨੇ, ਤੇਰੇ ਕੋਲ ਕੰਬਿਆ ਵੀ ਨਹੀਂ ਜਾਏਗਾ। ਤੇ ਜੇ ਤੌਹੀਦ ਵਾਲੀ ਦੌਲਤ ਹੋਈ ਤੇਰੇ ਕੋਲ, ਤੂੰ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਬਣ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ ਹੋਈ, ਅਸੀਂ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਨੇ, ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਵੀ ਹੋਏਗਾ ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਜਾਏਗੀ। ਮੇਰੇ ਮੁਹਤਰਮ ਨਾਨਾ ਜਾਨ ਪੀਰ ਮੀਆਂ ਸ਼ੇਰ ਮੁਹੰਮਦ ਮਾਰਵੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ, ਆਖਰੀ ਵੇਲਾ ਸੀ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖਰੀ ਵੇਲੇ ਵੀ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਵੇਖਿਆ। 108 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਅੰਦਰ ਆਖਰੀ ਵੇਲੇ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਵੇਖਿਆ। ਸਿਰਫ ਤਹਦੀਸੇ ਨਿਮਤ ਦੇ ਤੌਰ 'ਤੇ ਬਾਤ ਕਰ ਰਹੇ ਹਾਂ। ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਇੰਜ ਦਾ ਬਣਾਓ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ।